سلام، ان شاء الله تكونوا كامل بخير. مرحبا بكم في فيديو جديده. donc خديتكم اليوم في السهره. صافي، j'espère تكونوا تسمعوني مليح parce que ادريس راه راقد في chambre ديالو، donc مانيش حابة نعيط بزاف. l'essentiel، donc صحة فطوركم وصحة سحوركم. alors لحقوني plusieurs choses من deux sites. donc عندكم le site New Chic، كاين كانيت le site Shein. donc راح نبدا لكم tout de suite ب le site تاع New Chic. alors لحقني donc هاد le panier راك تشوفيه، جاي vraiment كبير، très très joli. عجبني بزاف، كنت حابة نديرو cache-pot. franchement c'est très pratique، c'est très très beau. en plus اليدين يبانو quand même صحاح، ça va. وال prix تاعو par rapport لهنا en Algérie ça n'a rien à voir. لهنا يبيعوهم بزاف غاليين، par contre تما c'est beaucoup moins cher. خديت كانيت هاد le petit outil، باش واش كيفاش نعيطولو. donc هاي la boîte ديالو، حليتو parce que كانوا كاينين زوج، واحد مديتو. donc لهنا مكتوب بالعربية تكنولوجيا عالية للتنظيف، و réellement سييتو ما قبل ما نهضر لكم عليه. donc عندكم les deux côtés هكا تحكوا بهم par exemple طناجر ولا الكسارن ولا، وينحي vraiment très très bien. شوفوا la différence كيفاش هو ابيض منا، كيفاش ولا كحل منا parce que حكيت به. donc vraiment ينقي مليح. كومونديت كانيت هاد les graines هادوما باش نغرسهم. donc كي نغرسهم ان شاء الله نرجع لكم الخبر. تبعوني برك في les réseaux sociaux ديالي باش يكون عندكم الخبر وكامل les informations. voilà، وكومونديت تانيك des outils تاع jardinage، donc pala وشغل قباشه صغيرة. donc voilà، trois choses. vraiment ما كنتش كامل نستنى هذيك la qualité، finalement qualité بزاف هايلة. اليد ديالهم حطب و le reste حديد وتاع صح صحاح. استعملتهم، انا درت لكم une prise de vue برك parce que بديت نستعملهم، دوكا معمرين بالتراب et tout. عجبوني بالبزاف، ما حبيتش نهضر لكم عليهم قبل ما نستعملهم. و finalement vraiment هايلين، يحفروا très bien، وماشي ديك الحاجة كيما نقولوا ماشي تشبتشاق quoi، يعني ماشي حاجة اللي تكسر facilement، c'est pas du plastique. donc راح ندوزو tout de suite le site Shein. alors من site Shein j'ai commandé deux choses كالعاده، كنت عارفه يقولوا لي خيري زوج حوايج. donc خيرت هديه ماشي ليا، هادي c'est pour l'offrir. جاية هكذايا une robe، bien sûr نحط لكم les photos لهنا quelque part parce que هكا ما يبانو لكم والو، mais جاية هكذايا une robe grenat و مخدومة كامل ب la dentelle. vraiment elle est très très jolie. voilà، les détails تاعها شابين، الخدمة تاعها متقونه quand même. كومونديت ليا كانت هاد la jupe، ما عجبتنيش كامل كامل والو. franchement c'est j'aime pas، شغل خرده honnêtement. هاد الخطرة la commande تاع Shein، دائما نقول لكم بلي يعجبوني les produits ديالهم malgré c'est chinois et cetera، mais هاد la jupe j'ai pas du tout aimé. bon، خديتها S، finalement c'est du XS، ماشي S parce que بزاف صغيره، يعني la taille تاعها c'est du 34 ماشي du 36. وزعما جاية كامل plissée هكايا، mais طويلة بزاف، c'est juste exagéré. ما فيهاش une doublure من الداخل، donc vraiment c'est transparent. ما عجبتنيش même le modèle lui-même، au final j'aime pas du tout. mais bon، donc هاد الخطرة c'est un flop، malgré قلت لكم هذيك la grenat elle est pas mal، elle est très jolie، mais هادية ما عجبتنيش. donc je conseille pas du tout باش تاخذوها ولا. voilà، donc j'espère هاد la vidéo تكون عجبتكم. درتها لكم قصيرة هاد la vidéo باش نكون خفيفة عليكم، ان شاء الله نكون كنت خفيفة عليكم. donc سمحوا لي الهضرة ديالي راهي شوية تالفه parce que راهي minuit، je suis très fatiguée، mais كنت حابة نديرها، il fallait que je tourne هاد la vidéo pour en finir. donc نقول لكم صحة سحوركم، تهلاو في روحتكم، ناس تحبوهم، à bientôt ان شاء الله.